kulan wacan oo wanaagsan idil ahaan tiin bay khiyaarta wada nagla xidhiidhay meel kasta oo dunida ka joogtaan waa mar kale iyo xubintooni faaqidaada waxaan hada wadayaal barnaamijkeena aan diirada ku saari doonaa duulaanka Ethiopia ay ku tahay gabi ahaanba dalka Soomaaliya waxaan hada wadayaal barnaamijkeena aan si weyn ugu lafa guri doonaa hadda ka hor aynu sheegnay in dowladuska military ee dhowaan ay samaysay dalkaasi Ethiopia ama ciidamada makala kayaga uu ahaa dowladus gabi ahaanba lagu qabsanaya dalka Soomaaliya hadaba dowlad deegaanka Soomaalida ayaa sida muuqaaladii ugu dambeeyay baad ka arkay kartaan laga bilaabo ilaa jigjiga ilaa iyo magaalada Godey waxa tahan ciidamada Uraalka saaran iyo waliba kuwa kale ee xambaarada baabaadka kuwaasi oo la tilmaamayo in saldhigga ugu weyn ay ka sameysan doonaan gobolka Gado maalintii shalay waxaa soo talaabay ciidamo gaaraya 15,000 oo ciidama oo sida la tilmaamayo si aad u tababaran kuwaasi oo wata dabaabadkooda kala duwan dawladda federaalka ee Soomaaliya ayaa midowga Afrika urur goboleedkayga qaramada midoobay iyo waliba midowga Yurub aan ilaahay waxay u direen qeyladaan ah in dalka Itoobiya gabi ahaanba ay ku soo duushay aan ilaahay dalka Soomaaliya saraakiil sarsare oo Itoobiyaana ayaa waxa ay ku khudbaynayaan in gabi ahaanba gobolka Gada uu ka tirsan yahay dalkaasi Itoobiya dhanka kalena ciidamadan oo qaarkood doonaya inay ruqaansadaan magaalada Balad Xaawo ayaa waxaa ka hor istaagay maleeshiyaad iyo ciidamo aan tiro badnayn oo la sheegay inay taabacsan yihiin dowladda federaalka ee Soomaaliya hadaba xaaladan qaraar iyo waliba duulaanka Itoobiya ay gabi ahaanba ku qaaday dalka Soomaaliya ayaa aamid in dhawaalaba la qorsheynaya dhanka kalena kulamo gooni gooni ayaa waxa ay ka socdaan magaalada Addis Ababa kuwaasi oo ay yeelanayaan lamaha ammaanka ee dalkaasi Itoobiya dhanka kalena saraakiil sarsare ayaa gabi ahaanba ku soo qulqulaysa magaalada Godey arrintan ayaa walaac xoogan waxa ay ka muujisay dowladda federaalka ee Soomaaliya iyadoo dhawaan soo tuurtay warqad wiifta oo ay u direysay gabi ahaanba qaramada midoobay iyo cid walba oo ay khusayso hadaba arrintan ayaynu daawadayaal ku dul istaagi doonaa hadduu rabbi ma barnaamijkan waxa ay la qada dhigi doonaa ninka inta badan ka faalooda xaaladii ugu dambeeyay ee geeska Afrika guud ahaan marxaladan ay duulimaadka Itoobiya ku tilmaantay ay ku doonaysa gabi ahaanba dalka Soomaaliya inay ku qabsato daawadayaal barnaamijka si uu sheer gareeyo meel fogna gaarsiiya si uu ummada Soomaalidu gaaro ambaba ay uga dhiidhiyaan duulaanka ay qaaday gabi ahaanba dalkaasi Itoobiya ee soo dhowba doktor Shido waa dhowaay saaxiib duulaan bay qaaday Itoobiya ha duulaan ayay qaaday ha maalmahan waxaan tabinaynay war ah wardiyaha garoob Saudi la iska ilaaliyo idagayso hay maalmahan waxaan tabinaynay in ciidamada Itoobiya ay sameeyeen dhoolatuski ugu dambeeyay waan gartay war soo dhacay ba ku xigtaa leeyay dhurwaaga hay war soo dhacay dhacay la tag ba hadana ku xigta waan gartay waxaanu ka digaynaa maalmihii ugu dambeeyay dhoolatuska military ee Itoobiya ay ugu diyaar garowday inay duulimaad qaadi doonto maanan ogeyn laakiin laba wadan waxaan lahayn ama Eritrea gulf colaad ku qaadi doonta ama Soomaaliya laakiin Soomaaliya ku qaaday Soomaaliya duulanka lagu qaaday waan gartay ciidamadii ugu dambeeyay kuwii shalay wuxuu ahaa ay saraakiisha Itoobiyaanku ay u khudbayeen bah waa ciidamo lagu qiyaasay ilaa iyo 20,000 bay ahaayeen waan gartay 20,000 ilaa 30,000 bay u dhexeeyeen waa hal dufca hadaba la ogow oo hal meel lagu tababaray waan gartay waxaa la yiri waa kumaando si gaar ah sida raha sida shinida wax u booda la yiri 20,000 ilaa 30,000 bay u dhexeeyaan waan gartay qiyaastii markaan fiiriyey maxaan ku dhahay tiradooda markaan fiiriyey waxaa la yiri waa inaad goobaha dagaalka Itoobiya meel dagaal ku qaadsa yani dagaal uu ku jirtaa waxay dhahayn waa in goobaha dagaalka aad wacdara ka muujisaan shalay baa la sagootiyay waa kuwii ugu dambeeyay waan gartay waxaa lagu hadlayaa meel duuleedka magaalada Addis Ababa waan gartay oo aan ka fogeyn xerada ciidamada ciirka ee dalkaasi Itoobiya aan ka fogeyn baa tababarka lagu soo xiray saraakiishan la hadlay waxay sheegeen in Itoobiya ay yihiin ciidamadan iyo kuwii ka horreeyayba kuwii barwaaqada gaarsiin lahaa waan gartay kuwii he barwaaqada gaarsiin lahaa way naga qasnayd marka inkastoon filaynay in duulimaadkan meesha u diyaarinaysa Itoobiya ay Soomaalida tahay haddana in uun 120 ama 30 waxaan lahayn talo ma Eritreanka 100 kilometer gudaha u soo galay waqooyiga Itoobiya ma iskaga saari doonaan iskama saarine Soomaali ula soo gurguuratay wixii Soomaali la soo aaday Soomaali la soo aaday waan gartay
دولت فدرال که سومالی قیلادان ته دکوده تلفشی که قرن که وادار کیسه ورقت فی ویفته و دولت فدرال که سومالی کس و بحدو لقده کو قرن کو قلادی کو سومالیه الله دره ی قرن مذن می‌دوه یورو می‌دوه آفریقا آمریکان کمیالو بالا دره ی ایان ارکینو طالب ده و تا وادار قده هد انصار جای نوی آرگ مرک میشه یال وحوی آرگ میشه یال وحوی ما ایتوبیا خالدن مثل الصومالي ذا خلدن يا ملحدين وان قرته وسؤال ماش تعلق وسؤال ماش تعلق ها حيث ماش تقول وداني ما إتوبيا خلدن قرن كان كوي الله بعتناد هاي مثل الصومالي ذا خلدن ملحدين هاي أنا جو حن له أرد قفل بقى الصومالي أو حن له أنا هباشو أي دافت فكر كأكدي يصير حل كوي هاي أنا وصدق قرن لي أديكو أن إن عايم فكر كأكدي وح حل كوي وح كولا مغ هاي أنا جو حليا، مدحنا الصوماليات بخلدن، ما الصوماليات بخلدن، بخلدن، هي، إثيوبيا، مخلدنا، إثيوبيا مخلدنا ده، إثيوبيا مخلدنا، وين كرت؟ إثيوبيا، مخلدنا، تدبا بودي مكان سيدارو، هي، تدبا هي، يا مودي أنا، أول سكر كنت عاجرش، أنا سكر كنت عاجرة، هي، وحى الصوماليات كخلدين هي، الصوماليات وحى كم معهن، نين كودري، كودري، كودري. هاي نين كودري كومدري كومدري وان قرت دبك جرى وحاوي هاي دبك جرى وحاوي مدح ذا الصوماليات يا وح الهي ايمانك كقاضي وان قرت لا قب لابو مخان كو دحاي لو يعد ماشي جبوت لوغا غودب الى راس كمبوني مدح ذا الصوماليه ما انت هجامينيسا وا مدح الهي ايمانك كقاضي عبد الرحمن ارى مركا لا غريب مرك الله جرحه ولا ولي قيمين بولي ما نقيم لنا نكاس ولي وزوجنا قاب كوحو وذان ولي ما ننعي ولي نحل كلام ورين ولي نحل كلام ورين هاي لكن ما ضحر الصوماليات ووح إله إيمانك كقاضي وين هاي إيمان ماله وانقد إيمان ماله ماله هاي بوك عباسيين تي يوحان أخري يأمويين تي أخرين لقاش كيني أنا أخري هاي وحال لقاش كي هارون والرشيد بلقاش كي وانقد نكاسونه وحوا هالنبي عليه الصلاة والسلام. الله صل على. كو أبترسدوها. هي. هلو بيت كنكو أبترسنا يه. يوها. أيوها. والهوج رج وحوي أبال كوت فرق وش بينه وها. وان قرته. هج إسكت عليه. هج إسكت عليه بوها. هج إسكت عليه بوها. هي. دولة ضفر بدن بصبر عباسين دمر كل اللي هذا الله بقول يا وحص سنة بس زوج يتميسي. هي. مركي دم ويكلا جوجين. ومويين تلفتقول دمر كلا جهل يمبر دولة وين أول لباهي. هي. وحال أجاذي مسلمين تو أما أمد ميل دجن مركو إنتي خلافان هدي به كوس ما أقول يا هاي خلافنا أوي ما دو هنجرنا أوي ما دو ويشبتها وين بابا ذا وين بابا ذا وين جبتها ها أي ميت كم إذا عباسين ترجي هو جامين أي رجيو عباسين تهو جامين أي جامين الدولة ده هيريار لها واجي دمنا بابا أهي أي يا هنتريد وحو عب وحو الرصدي محن كلها دولة يريد وهيستيب يو أو يو الرصدي وحن كحصوستا كتاب كشاكاني وحن كحصوستا وحو كلية هاي هدي أن مجاله هدي أن مجاله ده بلقيس بارو ملاين أحد بارو را تاريخ زي قدم بيسي إلى إيه مجاله ده كله وبي وين بقول لحيو جزرة وبي وين بقول لحيو وحو كلية هدي أن جزرة أن ذهب كسم أيوه وجسر ذهب وبوند إذلو ذهب حدي أن دبعنا كسم أيو لفعلتها بوليه وصمين كرابوليه وصمين كرابوليه حدي الذهب أن كسمين كرابوليه وان قرتي وحوليه يهي أو كو قره يعني كانو عاس وشابي دوناي هي. وحوليه يهي حدي ذهب كوحل عنو حدو نقون لها هي. قرني يا قرني صدح بقول أو قرني وحي أن عن لها أنا جي محن كل هاي أنت مملكة ذي ذا وانو هاي سنابلو هدي الله على الدعاء ده عنا نقلها عنا نقلها فرح أحسن فرح بعد نكاس وح أول صدق وان كرده دولة دي سي يدب كيسين واجات شيء سينه بالوفرس ويبهين ويبهين هاي وحاله بهنيك إنه عاها هاي وحو كدم بيجي إنه كثير مرة كورمي وحوله وحو كدم بيجي هاي كوب بيا إسقي أو كده وكوب بيا إسقون هيسن لو كوب بيا وح عبلا يا إذن كي وتي إذا ما ذي كلام حان كده هاي الرومانكا مرك إسهلان أيا بالإله أمرك إلا ظالم بوها يا إنتي لقبتهاي هذا إسقون نول بالقبتهاي يا وحال وجود الأون يا قاتل تحرس اللي جاي أبو كوكوير أيو كوكوير
وان قرتي سومالي دان مركا مانتا هقامينيس أمد سوماليات ووح آن إيمان لحين أو إله إيمان كاقاضي مركا حقتو دي أتراديسو وان قرتي مركا سيدا لينا هاي هي. إيمان بمالحاتي حق مانتا هقاميني هقانك واي دالك هقانك واي هي. وريا فيد كفيل بحالي مد بمال أود إيشا كلي هي. وحوري مد كاميدا ملاحة سوماليات هي. يوم مركا مقعودة كاقابسان هيا لكن أنا قو إيشا هي. وحوري ملاحة سوماليات مركو قبل كل عبود أما أفر ساحة نقطة أما شان ساحة بينها نقطة أي. أنت قرد حيث وحالو حساب يا بوري يومي لعك تقصد على فره هذا أقل قادر مكين هاي هاي وقرعسي أكسمي أمد الصوماليات والعقو دعي ووحو مانتك وخبيي داد نوع عاصمية دلهو قامنك وهم يا موسيب بحبا كوكا أها هاي صومالي لان إلهي دافي هاي سعيد عبد الله الدني بالله بقى وأنجرت سيد عبد الله الدني ومسقيستها حسن ومسجادين أقوين وي وقرأس وين قاس وقرأس محمد الصوماليات برد عبود لان وتع جاتش وده بختنا يسا قرأس عبود لان دولة وحال ميزانية عبود لان وحال كل أقابل قرأس يس كل وضع قرأس كل حاجة خاصة لو درابة الشركة وحال لو درا ودن كان ليه ده محوها مرات وري مرات ما هي ودن كان أفريقيا كه قلنا عبود لان هو بناء تنزانيا تنزانيا ما وحال ليه ده زامبيا زامبيا يوحو كلها كمانان تريلو يكمانان شركات يكمانان شدال كقاعدة يكو سيدوف يكو زودوف يكله وار حوله بطلان وي وان قرته حوله هي بطلان وي بطلان وي حي وحن حسستا علي جيدي يا حيل جد ولدي كملجار كهدي أسرج عبد الله يوسف مركي ودلك الصومالي أي قصدين حي أيا ويل كيسة ويل كيسة أروساني مقالة نروب كو أروساني علي جيدي ويل كيسة وويل كيسة حي أروس كاسيل لم يقع في قرن إفريقيا قبل كما بدعين بأروس نوع لو أجاسم أما العاج أنت هلا كل عضي كما بدعين بقرن إفريقيا جيس أفريقيا كما بدعين جيس أفريقيا كما بدعين قرن يدن هي قرون تم كما بدعين وان قرته أروس كاس سبحان الله إنه كوب حي تبان مليل سعودي قال عاد دولة في درال كي دولة دي كمل جار كي عبد الله يوسف جاميني أي الله قصه قاضي إن لله السجع هذا الله دري لعقتي متوين مليون بمسلاتين مليون به توين مليون نويل كسوة هل وجو أروسي أنتي كلا ناسك أشبه دكوا شبط. وان قرتي. إستجع يا. أشبه شبط. يا أشبه دكوا شبط. وان قرتي. حد بقى عباد كدولة دمانت أي عباد إيش. أي. حسن الشيخ محمود يا دولة عباد يان. إليه ولا سودوري. إليه ولا سودوري. كعيله. وبرنامج خلدن ويا خلدن. وان قرتي. مدح الدولة الصومالية يا خلدن. هي. أبي يما خلدنا. وان قرتي. ومد الصومالي أنا وحليه هاي. حديقه هرت أدونك مدح مركي اللي فهم ولا كعذون بعدها شعب كواح بدله شعب كواح بدله هي لكن أمد الصومالية وأمد قبيالة كل عضوي وأمد مصيبة كل عضوي شعب مدايسن مجردي شعب مدايسن أوريك نينك حسن شيخ هالنقطة سعيد دني هالنقطة أحمد مدوبة هالنقطة مصبيح وهذا أمد اللي دافيه هالنقطة أمد دا نمن كهر شو جياش أو أه لبنان بمال لو تمرنت هي لبنان أيام مرنت أيام مرنت مد كم إذا كوهان هذا سومالي هستين عن شاكنا مد كم إذا أيو قد قدود هيا ودفاعية دفاعي ودقال لما إيا هي وهي ودقال لما إيا ودقال لما إيا وان قرت مد بمر كده يعطي مركو سيخ رادع لي هي يا أفكا لك دقال لما هي مقرن هي أيو كولوري هذا ديسو هذي أديك أفر ناس كو إرماني هين وتشي جوبي جو أنك أفر ناس نوما إرمانا أنا وانكو أمنا أنك أفر ناس نوما إرمانا هي مرك كوا كوحه أما تشوفيه أما قبيل كيسه أو ناس صحيسته أي أيام مركب براه بالشدة طلع النجار ريه بالبدي بدي بدي إلا سو يستاج وأنا نص عيلين أنا نص عيل بلي هي أنا سو أوروري وين قرته أنا هي سو أوروري أنا سو أوروري هي إيه يبقى كان له يتوب ما خلدنا هي يتوب لحد السنة وجود بيس هي أبيه وحو تبرنا عيدا بتبرنا وين قرته هو يري إنه بد يتوب بد بيبان تبد بان قصرينا هي ريد سيدان قفصاني نابو هاي ودمدان هدي ابهي كوسم اقوليا هاي درس كنالا سيد ارتري يا جبوت يا صوماليا هاي ايا قفصاني نابو وان قرت هاي انت النوع عاهد هاي نينكي نينك نقول ري فرماجو فرماجو محمد بلاي فرماجو ها نينكي نينك نقول ري هاي ايضا بود سنهي ايضا بود سنهي ايضا بود سنهي تايي سنو ميداي سن وحولها إذا جيس وحولها وأجا ودمذا الدرس كأما أدون كبا هذا يرو أود با وحكا إلسا أود با وحكا إلسا إذا با وحلقا قاع فصودا هاي بريو لسكما أدون كلا سكما مقوني بريو حبلا سكما سيو هاي بريانا لسكما دايو
وحبر يلي إذا لسكم الدايو هاي نينكي سياسة بعيارة هاي وحول السنة هاي عيدا بود السنة هاي دولة بود السنة هاي عيدا حقل بود السنة هاي هاي قرشي استراتيجية بقى ويالي هاي دولة دي سمسق كم من نين ولا ما ده يكرم سق فري بكا هاي لكن تنو كم سق يارين تنو وين أنتي وين أنتي وان قرشي قرشي سما هاي هاي قرشي سما هاي هاي هنتي فربنا سمي سق ما هاي وان قرتي سيدا كم وقت هاي dad farabadan wax gal oo cid walba leh hay markii la weydiiyey ninkaas intii dawladdihii soo maray 24kii sanad ee Soomaaliya ee sanad ninkaas ugu roon baa leeyahay ninka ugu roon buu ah ninka ugu roon buu ah ee Soomaaliya oo iska dhaxlay ha hay hadda markuu abi soo dhar dhigtay Xasan Sheekh baa qabsado 3 sano ku dhubuu hadda haysta waan garay 2 sano iyo bar buu haysta hay Itoobiya ha inay intaas soo taagan tahay Xasan wuu arkaa waan garay إتوبي مركا أبي أحمد محي سمايليان سقال بلود با سقال بلود با كنتم كن أويل بحرينا يوم من لباتن شغلة وانجر كنتم كن أويل أويل بحرينا يا وإتوبيانكو إتوبيانكو هاي أبي يمان تدور الفدرالية الصومالية هدي لي رهدنا هاي كمان دق على بدنا أبي كمان دق على بدنا ساعة الصومالية كنا غلبان ساعة نقبتين بس سهر با هاي سهي نقبتين بس سهر نقبتين بس سهر وانجر يوم من هذا ما أن هذا لينو مقدشة وحن أركين مقالات دت guur hayo oo kareetooyin iyo gaar dameer ku guur hayo oo la qaxay oo dhulalkii dawladdu ay lahayd laga qaato oo shirkada laga sigaday oo shirkada laga sigaday waan garay iyo dadkii oo banaan baxay hay adeero dad noocaasa hay dad noocaasa hay dal maamul karaan dal maamul karaan waan garay xasan wuxuu ugaarsan hayaa hay lacag buu ugaarsan hayaa hay kamana dhargo kama dhargo lacag buu kama dhargo anuu goortu ka dhargay baan garanaynaa hay isaga iyo dawladdiisu lacagtu kama dhargaan hay isaga iyo dawladdiisu han mare isaga iyo dawladdiisu diyaar garow male isaga iyo dawladdiisu xin male xin isaga cilisad abiye iska cili ah xin male waan garay ninka lagu magacaabo xasan iyo dawladdiisu xinkooda waxa weeye waa jubbaland oo laftigiisu mid aan maxaan ku dhahay khayr qabin aan khayr qabin uu haysto iska qabsaday oo axmed madobe la yiraahdo yaa haysta waan garay meesha la yiraahdo puntland mid kale oo ka daran oo asagana aan khayr lahayn ayaa haysta yaa asagana haysta waan garay dadka umbu xinaya way hay hadda waraaqad iska soo tuuray hay warqad iska soo tuuray iska soo tuuray wa xasan wa xasan hay qaramada midaba waxaanu sheegaynaa midawga afrika waxaanu sheegaynaa waan gartay urur goboleedka eegaad waxaanu sheegaynaa hay hadda miya lagu waxayn adduunka yaa sagaystaba laba sano iyo barbaad haysatay wuxuu xulay waraaq wax ku sii qor hoosba ka soo xarada waa inaan baarayaan hadayna arinta talaabo qaadi kirin ah hay muhiimad markay waxa weeye ay adeer rasuul u dhig nin weyn 70 jir ah tahay soo aqli kuuma kordho soo iimaan ma yeelat hay soo diin mali waan soo akhlaaq mali muqdishadi un baad barakicinaysaa soo qof dhimir lamati xasanow iyo xamzo iyo qoladiina maxaan ku dhaaf villa soomaaliyo hay hadda nimankan masiibadan sheegaynaa ee baahdii bay ku soo magol yahay jubbaland axmed madobe iyo masiibadan kale haysatay goboladeed dhanba maamul goboladeeda iyo qorqor iyo masiibadan haye ayagoo masiiba ah haddana soomaalidu waxa ku maamahda nin walaal wax ku dhaama lawaa walaal wax ku dhaama lawaa ha haye arinta soomaaliya ba xaqiiqda khaldanta waxay ka khaldantahay xasan ba khaldahay xasan sheekh ba khaldahay xasan ba khaldahay wax ku khaldahay haye in badan ma ka hadlay waxa la isku haystaba maaliku qabsaday haduu ilaa wardalkeenina waa dayacan yahay magaciin jiray haye diinteeni ba dayacan haye umadeeni ba dayacan waan garay hukumkuna waa wax sideedaba zuulaba ama kondon haysa kondon sara haysa ama 20 sana haysa ama 10 sana haysa haye lacagtuna waa wax zuula waan garay laakiin taariikh uu qof walba waa inay ka hadho ruul waa inay taariikh ka hadho waa inay taariikh kaaga hadho haye haduu intuu isugu yeero yiraahdo war anigu maalinkii la i doortay 4 sana la ii idmay 2026 bisha may madaba marinayo haye doorasho qof iyo codna ma suura galayso haye taanadii baan dib ugu noqonayaa qofkii ilaahay u calfo waan garay war idinkuna doorasho cadaalada deegaanadina ka qabsada haye laakiin hal xaalan rabaa inaad gala shaqaysaan waan garay Itoobiya waa soo socota haye Soomaaliya Itoobiya dawlad uma aqoonsana uma aqoonsana ma aqoonsana waan garay war qof walba oo maamul goboleed ah waad ogtihiin waxa Itoobiya anigu haysto iyo wadamada dariska iyo adduunka idil balaysaga cilin karo waa ciidan midaysan iyo inagoo midaysan wey inaga Soomaali hadaan midayno hadaan midowno maxaan ku dhayo midowga Yurub iska cilin kara iyo midowga Afrika hadaysu waa kala geeyin subax gartay ma hayeen ii kaada haga dhex galin waan garay haduu sidaa dhilaha waa rag waxba ay dhilaha waan garay Saciid Cabdullaahi dano maal hadda haya wuxuu yiri ma moogin buuri dhibaatada Soomaali lagu hayo hayeen ee wadamada dariska lagu hayaan iyo Itoobiya cid walba lagu hayo hayeen laakiin hoggaan baan jirin buu
سؤال قرتي ما اي هدي مرك حسن انتو ويرو او قلوب بقوندو دو سيو او امدا الصوماليات ودهو وحاوي امدا الصوماليات ولا على واحد دحينا ما جيرتو اي هدي هدا كور وحنا غا خلدمين هدا صحينا او هدي ابي كوسم او غلي غله وزيرده يو اغاسمياش يو كون دولده مامورو دهو مسقن نغا داي عيدما دولهيد بان دسينا او ددكي دسي لها او هدي ابي كوسم او سمين لها هورتو مانت الصومال هلكا ما تاغناتي إثيوبيا أنا ما تحدين قبل كجدا إنه إثيوبيا يلاقى معمول الغدر سر ما تحدين ما أنت قبل كذا إثيوبيا لغو ما درين لغو ما درين هي ما هي لغو ما درين لغو ما درين هي نبى وحلاقة شيء إنه ده كدركي سنسان كذا كذا سنسان كذا كذا هي مر كهرباء محكم بالله بنمو أدير وياه ومحيدين اللي يرانوا حبة جرانين هي أو جن عصرة يو كيانا إذا كذا قولي وزير ذا وحاول لغو كيانا نكي مال فرماشي عيون بالله كيانا نكي فر أول نكي مال فرماجعي نكي فرماجعي وزير لقديم يا وزير لقديم يا فرماجعي ده تو دولة دي كوريمت كوريمت أي وردد نوع عاسة أي دد نوع عاسة وان قرته هدي إبه كوس ما أقول يا هدد نوع عاسة أي ما وان قرته دل ما معمول كر وان قرته دد نوع عاسة دل ما معمول كر دل ما معمول كر أي مرك نبك شراء وحوي أي نبك شراء وحوي حسن إنه الدولة دس أدير مرحبا وما قابيسنا وان قلت وما هي وما قابيسنا وما قابيسنا هاي مرك أبي يقولي هي سأمن القرن كي أنا إذا ما دو فرح بدنا كوسو دور كوسو دور يعني وقبل كده ولا لو رجعي قبل كده ما هي سمارة ولا بيني لو رجعي وين سلام بدي بلا حاوة وكم كوسو جان ده هو كوسو حين هاي وين هي وكوسو حزين وكوسو حين وان قلت أنا في مدرسة سمارة ما قلبت شبيني هاي حاليا هي حسن هي تيم كيسو هاي ومصيبة إكل لقى السور خذيوي هاي ومصيبه إلك لقى سوري إلك لقى سوري إيه وما حصلت هاي فرق دو حتى كوسيس على إسلام برنامج كان سراكيل أي سوغر مقالة جودي عاصمة دا لبعض الدول دي عن الصومالي دا إذا ما أي أقول قلة مقالة جودي إلا جيجيجا مقالة جودي إلا جيجيجا وح أورالكا يجايت موين قاعدة نوع عن كله كاره لو يقارن دوش على جسارة تمانتو ساس السودان نهار عندي تجيء إلى جذب التحين تجيء إلى جذب التحين برتلوميس واحد جه سوماليا الله سبحانه تولد قبل الله تولد مكدي جي إني عالم ور إثيوبيا شرب كوجرته أسبوع عرضنا الله شرب كوجرته أبي أحمد يقولي هيس أمن يا قرنك إلا قاشان لقي مالك هست شرب تسبب كسر عمله فلوقت هالشريو ماشي الجودي له إلى إثيوبيا قرشب بضم بسوكر كرنيس إثيوبيا وحق كسر بيجيس الدولان كان وقت لما تنبري أي كاد وقت لو قلت لك إثيوبيا نسوي لك بعض وقول هذا لما تنبري ما كبر هذا بركي لأن أمازون كذا لبع هنا كذا أمازون يكون يقول يا كسر جري لأنه جري لما تن يشوفهم بجارة يعني أفرتهم بجارة يلا سكوا يزدي إيه لما تنبري واحد وأمك لو قلت لك أنا عيدا كذا لبع أي دولان قبله إيش كذا عيدا لبع هذا نقولك أمي خمسة نساء كنت أكون هرلي سوبل كنت أكون هرلي أي جودي سوماليا إثيوبيا صدرت إثيوبيا وأبرد وين أقول لك شيء إن أنت تبرت هذا أمارته أي استجابسو ودلك سوماليا إن قبضته إثيوبيا بنا كل واحد صارت إثيوبيا لما بريكوهر شرب عاي ميدو أفريقيا يشان يا ما ميدو أفريقيا يشان إن كستو سوماليا حلم أوقع قيم جالي لكن أدو ملاح ميدو أفريقيا كولنتي وحال لقاها اللي صوماليا لقاها اللي صوماليا يا لقاها اللي إثيوبيا ماشا هو كهلش إثيوبيا حي شكت وحنا اللي ذهن عيدا أنصوم بصومالي سي جوك دون الله بكرة أتاني جنت أنا شخص أنا ما بحبا وحنا اللي إثيوبيا كبح لقا كوما غلا ملهني والعيدا أنصوم أتكلم أتكمل نقطانا برامج كي كلابته لقا كوما غلا ملهني كاي قرشه دبيه يتوب وين سوى قصد وا وحايت الواحد دبا نو هي انا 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 كمين دقون انا كمين دقون اسكو انا ميدبا كل با سوماليك بحينا ولغنا ان جوغينا وي وانا سننا عيد يتوب عي تاغنتاي واخ ما عرو او كو فديدو انا قرصو كمين دقون ما بجتبا سودا انا ماشي ان جوغنا هور اوغا سكنا موين ديبا كو سو نقونين انا ما انت دان هيجيس كيما يوبا كلا بانينا انا انا خساره نوتا waa xajigno heesis ee muujiyay roo dhaqan gali Soomaaliya oo ku jiray oo soo nagaamid baana abal aqnu si aman u seen anoo ciidanka la way joogayaan bal adiga ayaa ku basii ulde ee may waan mar raga ee Ethiopian ka waan mar raga hay waxay la yihiin
نرجع ويا عسكرة ما نرجع أو تو دولة دستا أي أو أيضا إسكتو بريتا أو الصومالي مدايا أو قرش اللي ما ديلا قرش اللي ما ديلا حسن برف حسن برف أي دوا على قشة ولا هيران أوجه يبان جورن أي ولا هيران أوجه يا رجورن يان جورن دوا على قشة أي حسن برف يان ولا نن قير كي أو دولة هاي إسكتو علن يا إسكتو علن يا إسكتو علن أي صونكو حسن ما آه إلى هاي بأمة أمينه بدان تهدي بمله بلا تهدي بمله حاجة نبدأ تهدي بمله وانقرت هن كهدي بمله عقل كهدي بمله حكمة تهدي بمله السكان بمله أقوى ما حسنتها ولي كيف أقول سعنا يا أيضا هوف أيها الكاس تاجنت دولة دي صوماليا إلى إيه ربي دل كان إلى إيه أديار سعيد الدفاع تبرت هذا ولا قاد إثيوبيا تبرت هذا وقت إلى وحن هذا الكائن بس صوماليا ما يس ما بالجبل اللي أنا مسؤول عنه كسم وركن هذا ما هو قادر يدونه إثيوبيا وفيرس برتلعب هذا إيه واحد شيء إنك أنا فيرس حياة ماشي وحياة لا بجيل تقدر بس حتى أيضا كإثيوبيا قبل كي جدا لو وريجي سرجال كسر أيضا كعسوة جودي كصوت دولي ديارتها لبكتر أيو سرجال كأيضا كان هو الجلين ليه وحوك جدا يدولو دولو كجدا حد دولو كجدا وسرجال سرجال كسر أتسوى كسر دولي جودي بيمت جودي بديارة كسرع نقول كسر ملك من الجوجا ديارتها بوتها لبكتر سرجال بالله سعرن دولو بالوسو دوي دول سمالك حاجة ما كم قرط هل كاسك حوكا خد بدهي إن أن جوجنو لول كيتوبي شعبك حوش شاقي إن برواقه أي جاري دونا وشعبك دلو برد حاول كوسو قل قلها يمرك ولا قوسو كوسو ولا ليسو هل كاس يتوبي وحي كل ركبتي هوب أنا عادي يعني أنا عادي بكل ركبتي حرم من التريب على قد جاي إرباط كدولة وح إسلام وجلي كنا وح صومالي ولو جلي كنا وح مغشك صوبحي نيجي سن كنا توتل مجرى قبل كي جدنا دولة ده حسن شيخ محمود أيضا فرح كبعسي يتوبي الكوريجس بل حسن ودورش عن قبل قفي عطب عن قبل بو نين دل إنو الدفاع على الوقت تلقلي وإله بقود أريا برلمان كنور فرق كور وما أنا كسر واحد ما له كشك من دون أنور له هين مقدش الدولة كان علاش بيها حالة دجال بكسر دجال دجال كسر يز ليني لما مليش يز ليني وميت قدات نين كم مقدش حافظها قيبك كم من دجال كسر يا بارمان تو حركوا وتأنوا البورصة هلا على إيه عذاء إيه عذاء هلا وع عذاء حاجات كوديشن رارك لا جاي رارته حاجات كفر وان حسن أو حاجات شرعيان البنت هذيك على سنز إن صومالي بقى إنك إنك جوبتشو كأنا أدو يا أنت كوه هراء سنة على سنز نزام ما صومالي ما متشان يدك يا متشان مغدش هذا متلين أرجع زيازين ده من دلائلين هلا جار من ما بيت كان هذا ولا أنا تلو جوجن إلين مركز حسن وافش هذا ما ذي حوره عيد أنا بسويه ده يسردون قرنك نن أنا فيلا إنه دولة ده حاسس محمد هو رئيسه وها يقول بعدين لما فيو إيد ورئيسي وحول حاسس محمد كون قرب يا عيا هذا قبل لو بيري فيق قبل لو بيري ما يحول حمسة قبل لو فيق كون حسيبين يسراكيش إذا كنن لما تود حسن سيف شيل لعبه ضم هذا على لي رأس كمون إذا جه وحاسس أنو وافشلين بيه وافشلين إيه لا عارف من الوزن جدي حسن حسن أو حد أكيد دون تام تواو كبريين إلا هيو يا كاكا على بحشة وأنا ما جعنت على كبر صار بحشة وأيضا نبلع ما لا أنتوا لو كعري دون أبين سدوا حكوا صار أبين حتى جبل ما أرث ديارة دي هالأم واحد أنا أقول جبل لأن ما أذينه ما أذينه عيدك واحد لو جي أنا ما أروح على لو جي لما هي سادي عنا واحد لو جي لما بيروح لو جي ما هي جبل أنا بيجي كجرت شق ما تحلط ما فهمت مارك حسن قبل جدار وارد عيدا كنتي دولي ببلد حاو هذا عيدا كتوبيا بلد حاو وماشي كل إيه الصومالي حيود كينيا كلاين الدخل غير دفاعي كينيا حيركو كلاين بلد حاو هذي قبسط عارف هو جرب يدم حال جري ها نلقى أزود من مغل جري نلقى أزود من هذي بلد هذا بلد حاو عيدا كتوبيا دول فريال شعب كي يمليشيات يقضياش يعتبروا حيلين حاجات زعتان وحيلين أنو سو قبل جدار ما ماشن قبل جدار حيود زروح رمنا ساعات ساعات كده بيجي لي دونا جودة قول إلى حدود الكينية تيجي دونا حاجة يدوب لي أي دونا دونا ما فهمت هوراس السعودة حسن الشيخ محمود أيانا مسؤولية القضية وراغي تستعملها أردي سنة أدونكم ما أركب وقت أنا وحكم صوب بيجنتي حلو ما أنت وحال الربيع ما كان وقت أنا وكلت علم يتوب لا تنك بريعي ورا صومال إني حدود أنا حرتال الربيع علم يتوب يوجدها كجيري أنت أمزون كدرسن وحريه ذي جوا إني صومال تحدود صو حرته
مالك مالك مرجع عندي توي بحجيت بين اللي فوجيت كم حلو والله عارف ويل كان سوماليا وحدود كتاعن يو ما أرتاح قريش لا تاعن لكن ما أنت توي بكبر عندك هوشاس أدياد بو ما خير ده وضيال وحبيتها نفاقدة ده ما هي نقول جنارة ده نتردد وقول ما دور متكمل ما ده حد كريتي الناس ده يعني بتقولي